هل ته هل هتي نه ايندو ڪر ٻيهر. استاد ماڻهن جي سامهون. ماڻهن جي سامهون تون گري پيو آهين. بيعزتي ٿو ڪرائين استاد، ڌڪا ڇو ٿو ڏين، ڌڪا نه ڏيندو ڪر، پنهنجا پيسا ٿو ڏيان نه خدا واسطي ٿورا ئي ٿو ڏين. مائٽ سائين ڀلي آيو جي آيو، ڏاڍي دل کي خوشي ٿي، welcome two Shikarpur. هاڻي پهرين فرصت ۾ ٻڌايو ڇا خدمت ڪيان، ماني کائيندؤ، چانهه پيئندؤ، سمبوسو پڪوڙو کائيندؤ، جليبي کائيندؤ، جيڪو دل چيو مدا حڪم ڪيو، حجاب ناهي ڪرڻو، ڇو ته پپو جيڪو چيندو آ اهو ڪيندو آ، ٻڌاء. ٻڌ ته سهي نه ڳالهاء ته گهٽ نه. ماني کائينداسين نه هتي آيا هوٽل تي ته اسان. ماني کائيندين؟ ها ماني کارائي هاء ليول جي. ڪو مسئلو ئي ناهي، هم هي تو ڪيا غم هي. هل ماني کارائي. هلي آ هلي آ. جاويد ابا جي ڳالهه ٻڌ، حڪم ڪر. لاڙڪاڻي کان مهمان آيا آهن، پر پوء هاڻي خبر اٿئي ته جيڪو هاڻي مان ٻين جي مٿون ڪڙڪندو آهيان، اڄ اهي منهنجي مٿون نڀاڳا ڪڙڪيا آهن. هاڻي مڙئي عزت ئي رک، 150 روپئي جي دال فرائي ڪري ڏي، مڙئي ٻه ٽي نان موڪل ته مڙئي کارائي ڪڍان، ٺيڪ آهي؟ حڪم آ حڪم آ حڪم آ، حاضر حاضر سائين حاضر حاضر. مائٽ هاڻي ڳالهه ٻڌ، قورما، ڪوفتا، نان ته جاتي ڪاٿي کاڌا هوندو. شادين جي سيزن ٿي هلي، گهڻو کائي کائي به نڙي ٿي سڙي، ٺيڪ آ. اڄ مان توهان کي دال فرائي ٿو کارايان، پر اهڙي جو وڃي ٿيا خير. هلي آ. هلو هلو. بک لڳي آ ڏاڍي. ويهه ويهه، بسم الله ڪري ويهه. بابا فرهاد ڳالهه ٻڌ، ايڏو پاڻيء جو جڳ به کڻي اچ، ۽ جيڪو آ سو دال فرائي چئي آهي ۽ آرڊر ڏنو آهي اهو به کڻي آ. مائٽ ڳالهه ٻڌ، ماني به کائينداسين، ٺيڪ آ، دال فرائي به، اسان کي ڪرايو به ڏجانء، لاڙڪاڻي واپس به وينداسين، اهو هجئي ذهن ۾. اهي ڳالهيون جيڪي ڪندا آهيو، پهريون ماني ته کائو. ماني کائون ٿا، ماني. بسم الله، اچو شروع ڪيو. ماني کائي ڏسون، ٽيسٽ پوء توهان کي ٻڌايون ٿا. کائو ڀا کائو، پنهنجو مهمان نصيب پاڻ کائيندو آ، کاء. سائين ٻڌ ته سائين، دال ختم ٿي وئي آ، گهرائي ته سائين نه. اها ته کائو، اها ته هضم گهرائي گهرائي ڪيو. گهرائي. ويري گڊ. ابا ڇوڪرا هڪڙو منٽ هيڏي ٿا، فرهاد ابا هيڏي ٿا، يار هيڏي آ، تڪڙو آ. جاويد ڏي وڃ، چئيس پپن چوي ٿو هن ۾ ٿوري گريوي ته ڏي. حڪم آ حڪم. بابا بسم الله. بسم الله بسم الله، اچو بابا. ها مهرباني مهرباني، قرب. کائو با کائو. ها کائون ٿا کائون، رڳو گريوي کارائيندين ٻيو ڇا ڪندين. پاڙن پٽيا بک تي آيا آهيو ڇا ڀلا لاڙڪاڻي کان؟ ايترو خيال ٿيو ته وڃون ٿا جيڪو آ دوست ڏي ڪجهه لاڙڪاڻي کان ڪو تحفو وٺي وڃون ها، مان اچان ها ته هتو ٽرڪ جيڪڏهن گهٽ ۾ گهٽ جيڪو آ هن جي ڀرائي اچان. ڳالهه ٻڌ نه، آچار جي. زيتونن جي پيٽي موڪليندومانء نه. ها تون موڪلي ڏي ڏٺو. زيتونن جي پيٽي موڪليندومانء. صبح سان تو ماني به نه کائي آ واقعي اڄ استاد پپن ڏي وڃڻو آ مان ماني اتي. ها سائين هتي منهنجي پٽ جي شادي هئي ني. شادي ڇا آهي رڳو گريبيون گهرائي. کائو کائو کائو. ماشاءالله دال وي آء پي آ. ابا فراز هڪڙو منٽ بابا هيڏي ٿا يار هيڏي ٿا. ابا ڳالهه ٻڌ، هي جيڪو آ هن ڏي کڻي وڃ جاويد ڏي، چئيس ته مڙئي ٿورو قرب ڪر ڏي، ٺيڪ آ. اهو ڀلا هر هر گريبي گهرائيندين يا؟ ها ڀا. بابا اي استاد جاويد تان سڏ ٿو ڪري بار بار الائي ڇا گريبي. اي با ڇو نه ڏنائين جا؟ نه ڏنائين نه، سدا ستو ڇا ٿو چئي؟ سڏي ٿو؟ ها ستو ڪري. اچو ادا اچو ته ڏسون ڇا مسئلو آ. ڏي آيو ماني کارائيندو. باقي جا اي ڇا ٿو کائين، آڱوٺو ٿو کائين جا ماني هر هر نٿو گريبي کائين؟ کارائيندين يا؟ ماني نٿو کائين، هڪ بنا ٻڌائڻ جي آيو آهيان، ٻيو وري ماني نٿو کائين. بنا ٻڌائڻ جي آيو آهيان. استاد جاويد ڇو ٿو سڏين؟ ائين ٿيندو آهي يار، 50 دفعا گريبي ورتو ٿي، 150 جي دال ۾ ويڻا، هاڻي وڃ بابا جان ڇڏ، خدا جو هن سان ڪو ٻيو گراهڪ اچي، ڪاڏهون لڳو آهين اڄ مٿي ۾. استاد هاڻي سنگت جي سامهون. سنگت ڇا سنگت، ايڏو گريبي هوندو آهي، 50 دفعا گريبي. سنگت جي سامهون بيعزتي ٿو ڪري. بيعزتي ڇا جي آهي يار؟ مان کي خبر هجي ها ني ته صفا ائين لائي پائي پڇڙو ڪندي ته مان هيڏي اچان ئي نه ها. ٻي هوٽل تي وڃ بابا اسان جي ۾ نه ايندو ڪر. خدا کي من. هل ته هل هتي نه ايندو ڪر ٻيهر. استاد ماڻهن جي سامهون. ماڻهن جي سامهون تون گريبي وارو آهين بابا. بيعزتي ٿو ڪرائين استاد، ڌڪا ڇو ٿو ڏين، ڌڪا نه ڏيندو ڪر، پنهنجا پئسا ٿو ڏيان نه خدا واسطي ٿورئي ٿو ڏين. خدا واسطي تون گڏ خدا واسطي کائي وڃين ڀلو هيو بابا. پئسا ڪانه ڏنا ڇوڪرا هن کي نه ڇڏ ڪيو هتي. اي گريبي وارو آ. مائٽ اهڙي ڳالهه ناهي هو هجانء ٿو آ دوست آ ناراض نه ٿجو. واهه جي عزت ڪرائي ٿي مائٽ واهه جي عزت ڪرائي ٿي لاڙڪاڻي مان آيا آهيون اها عزت ڪرائي ٿي هاڻي هل ٿا سگهون لاڙڪاڻي هلون. بيستي ڪرائي ڇڏي آ سڄو. اچو هليا هليا. مان ڄڻ توهان ڏي فون ڪئي ته مان ڏي اچجو. هلو بابا هلو هلو مان پاڻ هوٽلن تي گريبيء تي گذارو ڪندو آهيان وري هي آيا آهن مان ڏي ماني کائڻ هلو بابا هلو.